جی، محمد رضوان مہوچہ صاحب بہاول نگر توں اس ݙوہڑے دی فرمائش کریندن جی۔ دی فرمائش کریندن۔ او ݙوہڑا اے شاکر شجاع آبادی صاحب دا۔ تو محمد رضوان صاحب بہاول نگر توں تہاݙے خدمت وچ ݙوہڑا پیش ہے۔ شاکر آہدا ہے، تیݙے ملݨ کیتے اساں سکدے ہائیں۔ تیݙے ملݨ کیتے اساں سکدے ہائیں، مجبور جو ہائیں نسے آ سڳدے۔ اساں پیار کروں یا روزی چن، اساں پیار کروں یا روزی چن، مزدور جو ہائیں نسے آ سڳدے۔ تیݙیاں کرم نوازیاں ڈھیر جو ہن، تیݙیاں کرم نوازیاں ڈھیر جو ہن، مشکور جو ہائیں نسے آ سڳدے۔ ہے شاکر فیصلہ قسمت دا، ہے شاکر فیصلہ قسمت دا، بس دور جو ہائیں نسے آ سڳدے، بس دور جو ہائیں نسے آ سڳدے۔ جی رضوان بھائی بہاول نگر توں تہاݙی خدمت ݙوہڑا پیش کر ݙتا بھائی، تہانوں اپݨی دعاواں یاد رکھسو بھائی۔